بسم الله الرحمن الرحيم. اے ہیوے میدو پہلوان قصائی، پٹھا استاد پرویز قصائی، فخر ریاست بہاولپور۔ جند جیوس، جند جیوس۔ اے ہیوے عطا پہلوان، رستم ہارون آباد، پٹھا نکا کھوسہ۔ شیر بچے، جیویں میدو، جیویں عطا۔ اللہ زندگی رکھے ہی میرے بچے۔ شاباش شیر دے بچے۔ کھا لو نا، مکاؤ نا۔ شاباش، شاباش شیر دے بچے۔ اللہ تہاݙی، ہاں، 2 منٹ دے بعد ٹاس کرا ݙیو۔ ڄاݨدن قانون کوں۔ ہاں۔ شاباش۔ انگلی چھوڑ ݙے، انگلی چھوڑ۔ اللہ زندگی رکھائے میرے بچے، لڳو۔ اساں ٻہوں بے حد مشکور ہیں سئیں ستار خان بلوچ شہر سلطان توں۔ اللہ اوندی زندگی رکھے، ساݙے کول تشریف گھن آئن۔ کمال مہربانی ستار خان گوپانگ بلوچ، کمال مہربانی۔ اللہ تہاݙی زندگی رکھے، شہر سلطان توں تشریف گھن آئن، مہربانی سئیں۔ شاباش، لڳو، لڳو، لڳو۔ ساݙا منصف جیڑھا کھڑے، حاجی پپو پہلوان ارائیں، اے بڑا پیارا کم کریندے کھڑن۔ شاباش، ایویں، ایویں۔ ہاں۔ سارا پڑ وݙا پئے، جتھاں ویندے۔ میرے پیارے بھتریجے مرحوم شاہد خان چانڈیہ صاحب دے صاحبزادے ارسلان شاہد خان چانڈیہ، سلیمان شاہد خان چانڈیہ، اور او اپݨے بابے دے نقش قدم تے چلدے پئن۔ ساکوں ٻہوں خوشی ہے، اللہ انہیں دی حیاتی رکھے، انہیں the group, انہیں دے دوست، انہیں کوں کتھائیں مایوسی نہ آوݨ ݙیسن۔ انہیں دے ناں دی میکوں چیئر سݨواؤ چا، میرے ٻال ہن، میرے اپݨے ساݙے بھݨیجے ہی ہن، ساݙے رشتہ دار ہن، ساݙے پتر ہن او۔ انہیں دے ناں دی میکوں بہت وݙی ہک چیئر سݨواؤ چا۔ یتیم ٻال ہن، انہیں دی حوصلہ افزائی کرو، ٻہوں وݙے جوان دے پتر ہن، اللہ حیاتی رکھنا ہے۔ سردار مظہر خان چانڈیہ صاحب، سردار اعجاز حسین خان چانڈیہ صاحب، سردار ندیم خان چانڈیہ صاحب، سردار فرحان ریاض خان چانڈیہ صاحب، میرے نال انہاں دا چولی دامن دا ساتھ ہے۔ میں مظہر خان صاحب اپݨے وݙے بھرا نال بے حد ممنون ہاں جو اوندی مہربانی ہے، 11 وڄے دا میرے میلے دے وچ شامل ہے اور ٻیٹھے تھیا، میرے انہیں دوستیں دا میزبان وی ہے۔ مہمان میں آکھ نہیں سڳدا جو اوندا گھر ہے، اوندا اپݨا فنکشن ہے۔ بہت مہربانی۔ اساں بہت بے حد مشکور ہیں سئیں جناب قابل عزت، قابل احترام اکرم خان میاں جی پروفیسر صاحب، اپݨے پہلوان کوں بڑی محنت کرائی نے، اللہ ہر دے بچے دی حیاتی رکھے۔ کرا ݙیو، کرا ݙیو، پچھدا کیا کریں؟ کرا۔ ہاں بابا۔ منو، منو۔ عطا، عطا دے تلے، عطا۔ او میرا بچہ، شاباش، جیویں ہارون آبادی، جیویں، جیویں میدو پہلوان، جیویں۔ اللہ تہاݙی زندگی رکھے میرے بچے۔ خوب ہے۔ شاباش شیر دے بچے، شاباش۔ شاباش۔ مارکا ہک اللہ دا ناں گھدا رل کے، اللہ دا ناں، اللہ، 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 یا اللہ۔ شاباش۔ شاباش شیر، شاباش۔ اللہ زندگی رکھائے میرے بچے۔ خوب ہے، خوب ہے۔ کیا بات ہے میرے شیر، کیا بات ہے میرے شیر۔ اللہ تہاݙی زندگی رکھے۔ جیویں میدو پہلوان، جیویں۔ مکاؤ میرے بچے۔ توں بھڄ، توں ڈھا میدو۔ عطا پہلوان بھڄ میرا بچہ۔ اڄ دے میلے دے مہمان خصوصی، تہاݙی جانی پہچانی شخصیت، جیڑھا جو میرا سوہݨا سردار، کہیں تعارف دا محتاج نہیں، جتنی تعریف کروں تھوڑی ہے۔ اور او تشریف گھن آئن۔ میں میاں ذیشان احمد گرمانی صاحب دا بے حد ممنون ہاں۔ اڄ دے میلے دے چیف گیسٹ۔ میاں ذیشان احمد گرمانی، بلکہ او میزبان ہن، انہیں دے معزز مہمان، نال آلے ملحقہ حلقے دے سابق وزیر جیل خانہ جات، سابق ایم پی اے میاں ملک احمد یار ہنگراہ صاحب، کٹھے ݙوہیں سابق ایم پی اے ٻیٹھن۔ اے ہارا جیتا نصیب دیاں ہوندین، جیندے نال عوام دا پیار ہے، عوام دا ساتھ ہے، ماتا دا جیت اوں بندے دی ہے۔ انہاں دے ناں دی میکوں بہت وݙی چیئر سݨواؤ چا۔ سردار امجد خان گرمانی صاحب، ݙینہہ رات دی دڳو دوڑ ہوندی ہے اوں بندے دی میݙے نال، اوندا ہی میلے دے وچ چولی۔ ہاں، ایویں، ایویں۔ شاباش، ݙوہاں کوں شاباش۔ خوب ہے، خوب ہے، خوب ہے۔ شاباش، شاباش۔ آوݨ the time کائنی۔ میتھو پہلوان کم کر۔ عطا پہلوان توں بھڄ، توں اٹھا۔ شاباش میݙے ٻچے۔ مارکا، ہک انہاں پہلوان دے ناں دی تاڑی مارو، کشتی مک مکا تھی میݙے ناں دی تاڑی مارو زوردار۔ رستم صوبہ سرحد کوں ݙیکھن، عوام کوں ترس ہے تہاکوں ݙیکھݨ دی۔ ہیں؟ مصعب پہلوان نیازی، حاجی رضا خان گرمانی دا ٻہوں پراݨا تعلق ہے۔ اوندی مہربانی ہے، کل او اپݨی گݙی تے چا کے بکھر اچوں مصعب نیازی کوں حاجی رضا خان گرمانی مندو والا، چاچا ریاض خان گرمانی مندو والا، میں انہاں دا بے حد ممنون ہاں۔ بڑی مہربانی ہے انہاں دی، کل او پہلے پیڑ دے وچ میݙے کولوں انہاں پہنچا ݙتے۔ رات وی رہائش اوں بندے دے کولوں ہئی، اوں بندے دی مہربانی۔ شاباش شیر دے ٻچے۔ میتھو پہلوان مکاؤ یار۔ عطا پہلوان شاباش۔ صدقے، صدقے، شاباش۔ قاری یعقوب صاحب، اساں انہاں کوں وی ویلکم آہدے ہیں۔ اللہ نا، توں آپ لا لے۔ شاباش میݙے شیر۔ اڄ تے تیکوں ڈبل خوشیاں نصیب۔ شاباش، شاباش، شاباش۔ ہوئے، ہوئے، ہوئے۔ تاڑی، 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 تاڑی۔ او مارکا، شہدے آپ سلامت میکوں والی تاڑی زوردار سݨاوے۔ سجاد توں کر کے نعرہ حیدری۔ شاباش میݙے شیر۔ ہائے، ہائے۔ اوئے میݙی توبہ، اوئے میݙی توبہ۔ امان، امان، میݙی توبہ۔ مارکا، کشتی، ہائے، ہائے، ہائے۔ اوئے میݙی توبہ۔ مارکا۔